Bismillah. O saina desh mar ke to dard hai o dekh mera Abbas baro kalam kara ke suta piye khanjar chala chala aakhir kar siya sharafat husain Bismillah. Syed hoke haq ban gaye dua manga jitne azadar agar kahi koi bimar hai to dua zehni ki rakhan janab e ali asghar ka jhoola piya hai Bismillah. Mera Allah hi asghar da waasta hai jehde momin bimar Allah ne shifa-e kulli ata farma behuzoor wale majlis mere taaf dewan da bimar mera Allah bimar Karbala di diwari da waasta hai ye pehle gaya tha agar tan koi azadar bimar hai to aage le ke rakhe ji Bismillah. Syed hoke dua mangda tussa ameen akhnae jithan tak meri awaaz pai rehi hai keri dua mera Allah jere momin madine nahi gaye mera Allah unna nu madina dikha ilahi ami hai momin madine wale alwan ke jitna pura madina roshan hai ek zahra di qabr ji ji bismillah aural ke hukm par jaao je ko karbala vich kehna par jaaya mera allah momin madina wanyan wan ke o ja dekhan jitha pura madina roshan hai ek zahra di qabr jitha diwa balan wala koi nahi hai aliya fashia naru doji dua aiya manga mera allah jehde momin karbala waste sikde nu mera ਨਾਲੋ ਕਰਬਲਾ ਦਿਖਾ ਇਲਾਹੀ ਅਮੀਨ ਤੇਰੇ ਦੁਆ ਪਿਆ ਮੰਗਦਾ ਮੌਮਿਨ ਵੰਨਰ ਕਰਬਲਾ ਵਨ ਕੇ ਹੋ ਜਾ ਦੇਖਰ ਜੇ ਕੋ ਤਿਲੇ ਜ਼ੈਨਬੀਆ ਦੇ ਇਹ ਹੋ ਜਾਏ ਜਿੱਥਾ ਨਾਵੇਂ ਵਾਲੇ ਦੀ ਬੀਬੀ ਜ਼ੈਨਬਾ ਦੀ ਜ਼ਮੀਨ ਉੱਚੀ ਥੀ ਮੈਂ ਬਿਰਾ ਨੂੰ ਕੁਸਦਾ ਦੇਖਾ ਯਾ ਹੁਸੈਨ जमीन आदिए मौला तुसा दे झिकी थी वादिए उची थी मौला में क्या करा सामने कुसन तोड़े जितने परदादार होवे नहीं रहदा होश शरदा बिस्मिल्ला रोन दिया कदम दी विथाई अरिया कुसदा चल रहा दा
قدم خیام تو باہر آیا وہاں صلاح نبی میری سین کا بسم اللہ سین زہرا رون قبول فرما لے بہت بڑی عظیم عبادت ہے بسم اللہ بہت بڑی عظیم عبادت ہے حسین دے غم وچ رونا یہ رون کا پتا تسا مومنا کو قبر چ کو سی یا حشر چ کو سی بسم اللہ مومن ہاتھ پہ آمد بسم اللہ میں کیا کیے کائی بھین گوارا کرن زگنی اتے سامنے کسر برادا او تورے جتنے پردادار ہوئے نہیں رہ دے ہوش شردہ ہور بند پڑا ہو سکتا ہے کسی ادادار دی دعا قبول ہو منجے رون والے شمرا دے جگہ میں ضربا چلائیاں میں دیکھا ہے حسین اٹھدا وت جھڑ پوندا رون والے شمرا دے میں پوچھیا ہے حسین آسے پاسے کے کو پیا دے دے حسین دی آواز بھیا دی ہے اک لحظہ میں کو قتل نہ کرو میں کرنا استقبال او میرا نانا گئے کربل وچ گن تھی اپنی کو یہ معجزہ ہے قسم بخدا کبلا حسین دے غم وچ رونا یا رواونا کئی کے بھی کمال نہیں میری سائن دی دعا دی تاثیر ہے سائن زارا تو اڈا رون قبول فرماوے سائن زارا بانیاں دی اداداری قبول فرماوے کبلا سائن غلام عباس سائن دی آمد واسطے ایک باوا دے بلند صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد مجمع بہو کافی ہے سارے ازادار یک زباہوں کے صلوات پڑھو حسین دی پاک ذات ہے نعرہ حیدری بسم اللہ وہ بھی سارے ازادار بابا دے بلا نعرہ حیدری نعرہ صلوات اللہم صلی علی محمد و آل محمد پاک نبی دی حدیث ہے کہ زینت دیو اپنی محفلانوں زینت دیو اپنی مجلسانوں نال ذکر میرے بھرا علی علیہ السلام دے ذکر نال پاک نبی دی حدیث نو مکمل کرن دیا ہویا اگر تساں ازاداراں دا خیال ہوئے تو قصیدہ سناواں بسم اللہ سارے مل کے بابا دے بلند صلوات پڑھو او رب جانے تے حسین جانے ہیں رب جانے تے حسین جانے ہیں بسم اللہ رب جانے تے حسین جانے رب جانے تے حسین جانے بسم اللہ رب جانے تے حسین جانے دیکھ تو ایندا واسطہ منگ لے دعا رب جانے تے حسین جانے یہ ہو بڑی مہربانی مولا رنگ لائے رب جانے تے حسین جانے بسم اللہ رب جانے تے حسین جانے نوا خان حبلی علی بیمار ہے بہو بیمار ہے وہ کسی کا پڑ گئے مولا انہوں کو شفا کلی عطا فرمائے بسم اللہ راہ اولاد واسطے آیا ہے مولا حسین نے عطا کی واپس آیا ہے شہر والے لوگ راہب دے دروازے تے آئے آدم راہب دساؤ اولاد واسطے گیا ہاں کیا ہویا
راہ مسکرا کے انہاں لوگاں نو ٹھیک آ دے میرے نصیبا وچ لکھی نہیں اولاد کیتی حسین میرے جھولی آباد یہ بسم اللہ ذرا سبھی گل جی نعرہ ہائے دری ست پتر آخیا راہب تو جا رب یار تے حسین جا سبحان بسم اللہ یقین کر ماں ایک اسی ہکڑو مصر صرف ان عزادار اللہ لوہے خان اللہ پڑھوں تو مولا انہوں کے شفائی کلی عطا فرمائے الہی آمین الہی آمین.